رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، مەن يەنە ئابدۇلئەزىز بەشتوغراق سىلەرگە ئىستانبۇلدىن ئاللاھنىڭ جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ دېگەن سالامنى بېرىپ كېلىۋاتىمەن ھەم بېرىشقا داۋاملاشتۇرىمەن، ئىنشائاللا، جان ھەلقۇمدا، جان تېنىمىزدە بولغان مۇددەتچە. يەنى، باياتىن بىز بۇ قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن مۇنۇ كىتابتىن بىراز بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. 22-فېيسبۇك ھالقىمىزنى قىلدۇق. ھاراملار توغرۇلۇق مەسىلە تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن ئائىلە ۋە ئىجتىمائىي ھايات دېگەن بىر مەزمۇنلار بار. كۆپ خوتۇنلۇق مەسىلىسىمۇ بار بۇنىڭدا. 23-ھالقا قىلىپ، بەلكىم بۇ كىتاب 23 ھالقىدا، يەنى پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ 23 يىللىق ھاياتى دەيمىزغۇ، 23، يەنى ئېسىمىزدە تۇتۇۋالساق، 23 يىللىق، يەنى 23 ھالقىدا بۇ تۈگەيدۇ، ئىنشائاللا. يەنى بىز بۇ كىتابنىڭ تېمىسىدا سىز بۇ سوئاللارنى ھېچ قۇرئانى كەرىمدىن سوراپ باقتىڭىزمۇ دېگەن بىر سوئالنى بىلەن باشلانغان بىر كىتابتى، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىز قۇرئانى كەرىم دېگەن ۋاقىتتا، يەنى مانا ئەل قۇرئانىل كەرىم دەپ يېزىلغان. يەنى بۇنىڭ تەرجىمىسىمۇ بار، قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى. يەنى بۇنىڭكى، بۇ قۇرئانى كەرىمنىڭكى بۇندىن باشقا ئۇيغۇرچە تەرجىمىسىدىن، يەنى مۇھەممەد سالىھ موللا ھاجى ئاكامنىڭ تەرجىمىسى بار. ئۇنىڭدىن كېيىن يەنە باشقا كىمنىڭ تەرجىمىسى بارتتى، قەدىرلىك قېرىنداشلار؟ ئۇندىن باشقا مۇشۇ دىنىي ئىشلار ئىدارىسىنىڭكى، مىللەتلەر نەشرىياتىغۇ دەيمەن، شۇ يەردىن نەشر قىلدۇرغان يەنە بىر يېڭى تەرجىمىسىمۇ بار. ئۇ 2012-يىلى چىقتىغۇ دەيمەن، ئىنشائاللا خاتالاشمىسام. ئۇنىڭدىن كېيىن باشقا يېڭى تەرجىمىلەر چىقمىدى، ئەمما شۇ، نېمە، ئۇيغۇر تەرجىمە مەركىزى، غېنى ھاجىملار، قۇتادغۇ بىلىك دېگەن بىر دەرنەك قۇرغان، مەن بۇ دەرنەكنىڭكى ئەزاسى. شۇلار قايتىدىن كۆرۈپ، مۇھەممەد سالىھ موللا ھاجىمنىڭكى بەزى مەسىلىلەر، ئىملا مەسىلىلىرىدە مەسىلە بولسا، ئۇنى تۈزىتىپ، قايتا نەشر قىلىپ چىقارغان. ئۇمۇ بار. ئۇنىڭدىن باشقا يەنە يېقىندا دىيانەت نەشرىياتى يېڭى بىر قۇرئانى كەرىمنىڭ، يېڭى ئەمەس، يەنى مۇھەممەد سالىھ موللا ھاجىمنىڭكى قۇرئانى كەرىمنىڭ ئەسلىگە ھۆرمەت قىلغان ئاساستا بىراز بىر ئۆزگىرىشلەر بولدى. ئۇنى چىقاردى. ئەمدىكى نۆۋەت كىمگە كەپتۇ دېگەن چاغدا ئەنەس ئالىم ئوغلى ئۇستازىمىزغا، ئەنەس ئالىم ئاكىمىزغا كەپتۇ. بىز بەقەرە سۈرىسىنى تۈگىتىپ، ئەمدى سۈرە ئال ئىمران سۈرىسىگە كەلگەندۇق. 62-بەتتىن باشلايمىز. كەچتە بۇ نامازغىمۇ ئاز قالدى. ئېغىزىمىزنى ئاچىدىغان ۋاقىتقىمۇ، ئىنشائاللا، ئۇنىڭ ئۈچۈن بىراز ئالدىرايمىز، ھەممىمىز ئالدىرىغانغا ئوخشاش. يەنى 62-بەت، يەنى سۈرە ئەل ئىمراننىڭ 101-ئايىتى بىلەندىن باشلىنىپ، 108-ئايىتىگىچە داۋام قىلىدىكەن. قانداقمۇ كاپىر بولىسىلەر؟ ھالبۇكى، سىلەرگە ئاللاھنىڭ ئايەتلىرى تىلاۋەت قىلىنىۋاتقان ۋە ئاللاھنىڭ ئەلچىسى ئاراڭلاردا تۇرسا. كىم ئاللاھقا ئېسىلسا، ھىدايەتكە ئېرىشكەن بولىدۇ. ئى مۇئمىنلار، ئاللاھقا لايىق رەۋىشتە تەقۋادارلىق قىلىڭلار. ئاخىرقى نەپسىڭلارغا قەدەر مۇسۇلمان بولۇڭلار. يەنى ئاخىرقى نەپسىڭلاردا مۇسۇلمان بولۇڭلار ئەمەس، ئاخىرقى نەپسىڭلارغا قەدەر مۇسۇلمان بولۇڭلار. ھەممىڭلار ئاللاھنىڭ ئارغامچىسىغا ئېسىلىڭلار، بۆلۈنمەڭلار ۋە ئاللاھنىڭ سىلەرگە ئاتا قىلغان نېمىتىنى ياد ئېتىڭلار. سىلەر بىر-بىرىڭلارغا دۈشمەن ئىدىڭلار. ئاللاھ قەلبىڭلارنى بىرلەشتۈردى. ئاللاھنىڭ بۇ نېمىتى بىلەن ئۆزئارا قېرىنداش بولدۇڭلار. سىلەر يەنە چوڭقۇر بىر ئوتنىڭ گىرۋىكىدە ئىدىڭلار. ئاللاھ سىلەرنى ئۇ يەردىن قۇتقۇزدى. ئاللاھ سىلەرگە ئايەتلىرىنى ئەنە شۇنداق بايان قىلىدۇ. توغرا يولغا كەلگەيسىلەر. سىلەردىن خەيرلىك ئىشلارغا چاقىرىدىغان، ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسىدىغان بىر ئۈممەت بولسۇن. مۇرادىغا يەتكۈچىلەر ئەنە شۇلاردۇر. سىلەر ئۆزلىرىگە روشەن دەلىللەر كەلگەندىن كېيىن بۆلۈنگەن ۋە ئىختىلاپ قىلىشقانلاردەك بولماڭلار. ئەنە شۇلارغا چوڭ ئازاب بار. ئۇلار ئۇ ئازابقا بەزى يۈزلەر ئاقىرىدىغان ۋە بەزى يۈزلەر قارىيدىغان كۈندە دۇچار بولىدۇ. يۈزى قارايغانلارغا، سىلەر ئىمان ئېيتقاندىن كېيىن كاپىر بولدۇڭلارمۇ؟ ئۇنداق بولسا كاپىر بولغانلىقىڭلار ئۈچۈن شۇ ئازابنى تېتىڭلار، دېيىلىدۇ. يۈزى ئاقارغانلار بولسا ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشىدۇ. ئۇلار ئۇ رەھمەتنىڭ ئىچىدە مەڭگۈ قالىدۇ. ئەنە شۇلار ئاللاھنىڭ ئايەتلىرىدۇر. بىز ئۇلارنى ساڭا توغرا رەۋىشتە ئوقۇپ بېرىۋاتىمىز. ئاللا ھېچكىمگە زۇلۇم قىلىشنى خالىمايدۇ. يەنە 62-بەتتە ئىزاھاتتىن بىرسى باركەن، ئاللاھنىڭ ئاغامچىسى دېگەن، يەنى ئاغامچا، 66-ئىزاھاتقا بىر قاراپ چىقىلى، قەدىرلىك قېرىنداشلار. 66. بۇ ئايەتتىكى ئاللاھنىڭ ئاغامچىسى ئاللاھنىڭ قۇرئانى دېمەكتۇر. چۈنكى رىۋايەت قىلىنىشىچە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «قۇرئان ئاللاھنىڭ مەھكەم ئاغامچىسىدۇر» دېگەن. تىرمىزى، سۇنەن، فەزائىل، قۇرئان 2906، دارىمى سۇنەن دېگەن بۇ كىتابلارنىڭ ئىسمى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئاللاھنىڭ ئاغامچىسى قۇرئانى كەرىمكەن، قەدىرلىك قېرىنداشلار، باشقا بىر نەرسە ئەمەسكەن. شۇنىڭغا دىققەت قىلساق بولىدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەر ئاللاھنىڭدۇر. ھەممە ئىش ئاللاھقا قايتۇرۇلىدۇ. يەنى ما 62-بەت توختىلغان بىر مەسىلە، ئاللانىڭ ئاغامچىسىغا چىڭ ئېسىلىڭلار، بۆلۈنمەڭلار ۋە ئاللانىڭ سىلەرگە ئاتا قىلغان نېمىتىنى ياد ئېتىڭلار. سىلەر بىر-بىرىڭلارگە دۈشمەن ئىدىڭلار، ئاللا قەلبىڭلارنى بىرلەشتۈردى، ئاللانىڭ بۇ نېمىتى، يەنى قۇرئانى كەرىم بىلەن ئۆزئارا قېرىنداش بولدۇڭلار دەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. 63-بەت، يەنى 109-ئايەتتىن 115-ئايەتكىچىكەن. بۇنىڭدا مانا دەپتۇ: ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەر ئاللاھنىڭدۇر. ھەممە ئىش ئاللاھقا قايتۇرۇلىدۇ. سىلەر ئىنسانلار ئۈچۈن ئوتتۇرىغا چىقىرىلغان ئەڭ خەيرلىك ئۈممەتسىلەر. ياخشىلىققا بۇيرۇيسىلەر، يامانلىقتىن توسىسىلەر ۋە ئاللاھقا ئىشىنىسىلەر. ئەگەر ئەھلى كىتابمۇ ئىمان ئېيتقان بولسا، ئۆزلىرى ئۈچۈن ياخشى بولاتتى. ئۇلاردىن ئىمان ئېيتقانلارمۇ بار، لېكىن ئۇلارنىڭ تولىسى فاسىقتۇر. ئۇلار سىلەرگە ھاقارەت قىلىشتىن باشقا ھېچقانداق زىيان يەتكۈزەلمەيدۇ. ئەگەر ئۇلار سىلەر بىلەن ئۇرۇشسا، ئارقىلىرىنى قىلىپ قاچىدۇ. ئاندىن ئۇلارغا ياردەم بېرىلمەيدۇ. ئۇلار قەيەردە بولسا بولسۇن، ئاللاھنىڭ ھىمايىسىگە ۋە مۆمىنلەرنىڭ ھىمايىسىگە سېغىنمىغۇچە خارلىققا قالىدۇ. ئاللاھنىڭ غەزىپىگە ئۇچرايدۇ ۋە يوقسۇللۇققا چۆمىدۇ. بۇ ئۇلارنىڭ ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلىقى ۋە نەبىيلەرنى ناھەق ئۆلتۈرگەنلىكى ئۈچۈندۇر. بۇ ئۇلارنىڭ ئاسىيلىق قىلغانلىقى ۋە ھەددىدىن ئاشقانلىقى ئۈچۈندۇر. ئەھلى كىتابنىڭ ھەممىسى ئوخشاش ئەمەس. ئۇلارنىڭ ئىچىدە توغرا ئادەملەرمۇ بار. ئۇلار كېچىلىرى ئاللاھنىڭ ئايەتلىرىنى تىلاۋەت قىلىپ، ناماز ئوقۇيدۇ. ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشىنىدۇ، ياخشىلىققا بۇيرۇيدۇ، يامانلىقتىن توسىدۇ ۋە خەيرلىك ئىشلاردا بەسلىشىدۇ. ئەنە شۇلار ياخشىلاردىندۇر. ئۇلارنىڭ ھېچبىر ياخشىلىقى بىكارغا كەتمەيدۇ. ئاللاھ تەقۋادارلارنى بىلىپ تۇرغۇچىدۇر. بۇ يەردە قانداق ئىزاھات باركەن دېسەك، ئاساسەن ھەممىسى چۈشىنىشلىك مەسىلىلەركەن، ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇممەتۇ ۋاساتا دېگەن، يەنى ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسىدىغان بىر ئۈممەت ئىكەنلىكىمىزنى بىزگە ئېيتىپ بېرەيلىك، ئاللا سۇبھانەھۇ تائالا. ئىنشائاللا، ئالەملەرگە رەھمەت بولغان پەيغەمبەرنىڭمۇ رەھمەت بولغان بىر ئۈممىتى بولۇشقا تىرىشىمىز. زەھمەت ئەمەس. ئەمدى 64-بەتتە كاپىرلارغا كەلسەك، يەنى 116-بەتتىن 120-، يا 116-ئايەتتىن 121-ئايەتكىچىكەن. كاپىرلارغا كەلسەك، ئۇلارنىڭ ماللىرىمۇ، بالىلىرىمۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدا ھېچ نەرسىگە ئەسقاتمايدۇ. ئۇلار دوزاخ ئەھلىدۇر. ئۇلار دوزاختا مەڭگۈ قالىدۇ، قالغۇچىلاردۇر. ئۇلار بۇ دۇنيادا ئاللاھ يولىدا قىلغان چىقىملىرىنىڭ ئەھۋالى سوغۇق بىر شامالنىڭ ئەھۋالىغا ئوخشاشكى، ئۇ ئۆزلىرىگە زۇلۇم قىلغان بىر قەۋمنىڭ زىرائىتىگە تېگىپ، ئۇنى نابۇت قىلىۋەتتى. ئۇلارغا ئاللاھ زۇلۇم قىلمىدى، لېكىن ئۇلار ئۆزلىرىگە زۇلۇم قىلاتتى. ئۆزلىرىگە ئۆزلىرى زۇلۇم قىلاتتى. ئى مۆمىنلەر! سىلەردىن بولمىغانلارنى ئۆزۈڭلارغا سىرداش قىلىۋالماڭلار. ئۇلار سىلەرگە قولىدىن كېلىشىچە يامانلىق قىلىدۇ، سىلەرنىڭ مۇشەققەت تارتىشىڭلارنى ئارزۇ قىلىدۇ. ئۇلارنىڭ دۈشمەنلىكى ئېغىزلىرىدىن چىقىپ تۇرىدۇ. دىللىرىدا يوشۇرۇۋاتقان دۈشمەنلىكى تېخىمۇ چوڭقۇردۇر. ئەگەر ئەقلىڭلارنى ئىشلەتسەڭلار، بىز سىلەرگە ئايەتلەرنى بايان قىلدۇق. سىلەر شۇنداق كىشىلەر، سىلەركى ئۇلارنى ياخشى كۆرىسىلەر، ئۇلار سىلەرنى ياخشى كۆرمەيدۇ. سىلەر كىتابلارنىڭ ھەممىسىگە ئىشىنىسىلەر، ئۇلار سىلەر بىلەن ئۇچراشقاندا ئىمان ئېيتتۇق دەيدۇ، يالغۇز قالغان چاغلىرىدا سىلەرگە بولغان ئاچچىقىدىن بارماقلىرىنى چىشلەيدۇ. ئۇلارغا ئاچچىقىڭلار بىلەن ئۆلۈڭلار دېگىن. ئاللا دىللاردىكىنى ئوبدان بىلىدۇ. ئەگەر سىلەرگە بىر ياخشىلىق يەتسە، بۇ ئۇلارنىڭ ئىچىنى پۇشۇرىدۇ. ئەگەر بېشىڭلارغا بىر يامانلىق كەلسە، ئۇلار خۇشال بولىدۇ. ئەگەر سەۋر قىلساڭلار ۋە ئاللاھتىن قورقساڭلار، ئۇلارنىڭ ھىيلىسى سىلەرگە ھېچقانداق زىيان يەتكۈزەلمەيدۇ. ئاللا ئۇلارنىڭ قىلمىشلىرىنى ئىلمى بىلەن قورشاپ تۇرغۇچىدۇر. سەن مۆمىنلەرنى ئۇرۇش سەپلىرىگە ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن ئەتىگەن ئائىلەڭدىن ئايرىلىپ يولغا چىققان ئىدىڭ. ئاللا ئاڭلاپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بۇ 64-بەتتىمۇ بىر ئىزاھات يوقكەن. ئەمدى بىز 65-بەت، 122-ئايەتتىن 132-ئايەتكىچە بولغان ئايەتلەرنى كۆرەيلى، قەدىرلىك قېرىنداشلار. كەچۈرسىلەر، ئۆيدىكىلەرگە بىر گەپ قويىدىغان يەر كەلدى. ئۇنىڭدىن كېيىن بىرلىكتە داۋام قىلىمىز. 64-بەتنى تۈگەتتۇق. ئەمدى 65-بەتتە ئەسسالامۇئەلەيكۇم. كېلىمەن، كېلىمەن. كېلىمەن. دەرستە مەن ھازىر. ماقۇل. دەرستە مەن ھازىر. ماقۇل، خوش، سالامەت. كەچۈرىسىلەر. 65-بەت، قەدىرلىك قېرىنداشلار. 122-ئايەتتىن 132-ئايەتكىچىكەن. سۈرە ئال ئىمران. سىلەردىن ئىككى گۇرۇھ ئاللا ئۆزلىرىنىڭ ۋەلىسى تۇرۇقلۇق ئۇرۇشتىن چېكىنمەكچى بولغان ئىدى. مۆمىنلەر پەقەت ئاللاھقىلا تايىنىشى لازىم. ئاللا سىلەرگە بەدردە نۇسرەت ئاتا قىلدى. سىلەر ئۇ چاغدا ناھايىتى كۈچسىز ئىدىڭلار. ئاللاھقا تەقۋادارلىق قىلىڭلار، شۈكۈر قىلغان بولىسىلەر. سەن ئۇ چاغدا مۆمىنلارغا رەببىڭلارنىڭ 3000 پەرىشتە چۈشۈرۈپ سىلەرگە ياردەم بېرىشى سىلەر ئۈچۈن يېتەرلىك بولمامدۇ دەيتتىڭ. ئەلۋەتتە يېتىدۇ. ئەگەر سىلەر سۇبات قىلىپ، قولۇڭلاردىن كەلگەننى قىلساڭلار ۋە دۈشمىنىڭلار ئۇشتۇمتۇت ھۇجۇم قىلىپ كەلسە، رەببىڭلار سىلەرگە نىشانلىق 5000 پەرىشتە بىلەن ياردەم بېرىدۇ. ئاللا بۇ ياردەمنى سىلەرگە خۇش خەۋەر بېرىش ۋە كۆڭلۈڭلارنى خاتىرجەم قىلىش ئۈچۈنلا قىلدى. نۇسرەت پەقەت غالىب كەلگۈچى ۋە ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى ئاللا تەرىپىدىنلا كېلىدۇ. بۇ ئاللاھنىڭ كاپىرلاردىن بىر تەرەپنى كېسىشى ياكى ئۇلارنى مەغلۇپ قىلىپ، ئۈمىدسىز بىر شەكىلدە قايتۇرۇشى ئۈچۈندۇر. ئۇلار ئۈچۈن سەن قىلىدىغان بىر ئىش يوق. ئاللاھ يا ئۇلارنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىدۇ، يا ئۇلارنى زالىم بولغانلىقى ئۈچۈن ئازابلايدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەر پەقەتلا ئاللاھنىڭدۇر. ئاللاھ خالىغان كىشىگە مەغپىرەت قىلىدۇ، خالىغان كىشىگە ئازاب قىلىدۇ. ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، رەھىم قىلغۇچىدۇر. ئى مۆمىنلەر، ئۆسۈمنى قاتمۇقات ئاشۇرۇپ يېمەڭلار ۋە ئاللاھتىن قورقۇڭلار. مۇرادىڭلارغا يەتكەيسىلەر، كاپىرلار ئۈچۈن تەييارلانغان دوزاختىن ساقلىنىڭلار. ئاللاھقا ۋە ئاللاھنىڭ ئەلچىسىگە ئىتائەت قىلىڭلار، رەھمەتكە ئېرىشەلەيسىلەر. يەنى بۇ بەتتە، قەدىرلىك قېرىنداشلار، 67-ئىزاھات باركەن، 67-ئىزاھاتقا قاراپ باقىلى. 67-ئىزاھات، يەنى جەڭ مەيدانىدا ھالاك قىلىشى. يەنى بىر تەرەپنى كېسىشى دېگەندىكى مەزمۇننىڭكى ئىزاھاتى ئىكەن. ئەمدى 66-بەتكە ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ بەتتە، 66-بەتتە 133-ئايەتتىن سۈرە ئال ئىمراننىڭ 140-ئايىتىگىچە باركەن. رەببىڭلارنىڭ مەغپىرىتىگە ئېرىشىش، كەڭلىكى ئاسمانلارغا ۋە زېمىنغا تەڭ كېلىدىغان جەننەتكە كىرىش ئۈچۈن بەسلىشىڭلار. ئۇ جەننەت تەقۋادارلار ئۈچۈن تەييارلانغان. ئۇ تەقۋادارلار شۇنداق كىشىلەركى، باياشاتچىلىقتىمۇ، قىيىنچىلىقتىمۇ ئاللاھ يولىدا مال چىقىم قىلىدۇ، ئاچچىقىنى يۇتىدۇ ۋە ئىنسانلارنىڭ كەمچىلىكلىرىنى ئەپۇ قىلىدۇ. ئاللاھ ياخشى ئىش قىلغۇچىلارنى دوست تۇتىدۇ. ئۇلار بىر قەبىھ ئىش قىلغان ياكى ئۆزلىرىگە زۇلۇم قىلغان چاغلىرىدا ئاللاھنى ياد ئېتىپ، گۇناھلىرى ئۈچۈن مەغپىرەت تىلەيدۇ. گۇناھلارنى ئاللاھتىن باشقا ھېچكىم مەغپىرەت قىلىدۇ؟ گۇناھلارنى ئاللاھتىن باشقا كىم مەغپىرەت قىلىدۇ؟ ۋە قىلمىشلىرىنى بىلىپ تۇرۇپ داۋاملاشتۇرمايدۇ. ئەنە شۇلارنىڭ مۇكاپاتى رەببىنىڭ مەغپىرىتى ۋە ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەردۇر. ئۇلار ئۇ جەننەتلەردە مەڭگۈ قالىدۇ. ياخشى ئەمەل قىلغۇچىلارنىڭ مۇكاپاتى نېمىدېگەن ياخشى! سىلەردىن ئىلگىرى ئاللاھنىڭ ئۆزگەرمەس قانۇنلىرى نۇرغۇن ئۈممەتلەرگە ئىجرا قىلىندى. خالىساڭلار دۇنيانى ئايلىنىپ، راستنى يالغان دېگۈچىلەرنىڭ ئاقىۋىتى قانداق بولغانلىقىنى كۆرۈپ بېقىڭلار. بۇ ئىنسانلار ئۈچۈن ئۇقتۇرۇش، تەقۋادارلار ئۈچۈن ھىدايەت ۋە نەسىھەتتۇر. بوشاڭلىق قىلماڭلار ۋە قايغۇرماڭلار. ئەگەر مۆمىن بولساڭلار، ئەڭ ئۈستۈن بولغۇچىلار سىلەر بولىسىلەر. ئەگەر سىلەر بۇ ئۇھۇد ئۇرۇشىدا يارىلانغان بولساڭلار، بىلىڭلاركى، ئۇ قەۋممۇ بەدر ئۇرۇشىدا ئوخشاشلا يارىلانغان. بىز بۇ كۈنلەرنى ئىنسانلارنىڭ ئارىسىدا نۆۋەتلەشتۈرۈپ تۇرىمىز. بۇ ئاللاھنىڭ مۆمىنلەرنى بىلىشى ۋە بەزىڭلارنى شېھىتلىك ماقامىغا يەتكۈزۈشى ئۈچۈندۇر. ئاللاھ زالىملارنى ياخشى كۆرمەيدۇ. بۇ يەردە ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بىز 67-بەت، 141-ئايەت، سۈرە ئەل ئىمران، 148-ئايەتكىچە ئوقۇيلى. بۇ يەنە ئاللاھنىڭ مۆمىنلەرنى پاكلاپ، كاپىرلارنى يوق قىلىشى ئۈچۈندۇر. ياكى سىلەر ئاللاھ ئىچىڭلاردىن جىھاد قىلغانلارنى ۋە سەۋر قىلغۇچىلارنى تېخى بىلمىگەن تۇرۇپ، جەننەتكە كىرىمىز دەپ ئويلىدىڭلارمۇ؟ شۈبھىسىزكى، سىلەر ئۆلۈم بىلەن ئۇچرىشىشتىن بۇرۇن ئۇنى ئارزۇ قىلاتتىڭلار. مانا ئەمدى ئۇنى كۆرۈپ قاراپ تۇرىسىلەر. مۇھەممەد پەقەتلا بىر ئەلچىدۇر. ئۇنىڭدىن بۇرۇنمۇ نۇرغۇن ئەلچىلەر ئۆتتى. ئۇ ئۆلسە ياكى ئۆلتۈرۈلسە، ئارقاڭلارغا يېنىۋالامسىلەر؟ كىمكى ئارقىسىغا يېنىۋالىدىكەن، بىلىپ قويسۇنكى، ئۇ ئاللاھقا ھېچبىر زىيان يەتكۈزگەن بولمايدۇ. ئاللاھ شۈكۈر قىلغۇچىلارنى مۇكاپاتلايدۇ. ئاللاھنىڭ رۇخسىتىسىز ھېچكىم ئۆلمەيدۇ. ئۆلۈم بەلگىلەنگەن بىر ۋاقىتقا باغلىقتۇر. بىز دۇنيا مەنپەئەتىنى ئىرادە قىلغانلارغا ئۇنىڭدىن بېرىمىز. ئاخىرەت نېمىتىنى ئىرادە قىلغانلارغىمۇ ئۇنىڭدىن بېرىمىز. شۈكۈر قىلغۇچىلارنى مۇكاپاتلايمىز. نۇرغۇن نەبىيلەر بار ئىدى. ئۆزىنى رەببىگە ئاتىغان نۇرغۇن كىشىلەر ئۇلار بىلەن بىرلىكتە ئۇرۇشقان ئىدى. ئۇلار ئاللاھ يولىدا بېشىغا كەلگەن مۇسىبەتلەرنىڭ سەۋەبىدىن روھسىزلانمىدى، بوشاشمىدى ۋە بويۇن ئەگمىدى. ئاللاھ سەۋر قىلغۇچىلارنى ياخشى كۆرىدۇ. ئۇلارنىڭ ئۇ ئەھۋال ئاستىدا دېگەن سۆزى پەقەت شۇنىڭدىن ئىبارەت ئىدى. ئى رەببىمىز، شۇنىڭدىن ئىبارەت ئىدى. رەببىمىز، گۇناھلىرىمىزنى ۋە ئىشىمىزدا ھەددىمىزدىن ئاشقانلىقىمىزنى مەغپىرەت قىل. قەدەملىرىمىزنى مۇستەھكەم قىل. شۇ كاپىر قەۋمگە قارشى بىزگە نۇسرەت ئاتا قىل. شۇنىڭ بىلەن ئاللاھ ئۇلارغا ھەم دۇنيا مۇكاپاتىنى، ھەم ئاخىرەتنىڭ ياخشى مۇكاپاتىنى ئاتا قىلدى. ئاللاھ ياخشى ئىش قىلغۇچىلارنى ياخشى كۆرىدۇ. 67-بەتتىكى بۇ ئايەتلەرنىڭ ئىچىدە ئىزاھات بەرگىنى 68-. سەۋر قىلغۇچىلارنىڭ تېخى بىلمىگەن تۇرۇپ جەننەتكە كىرىمىز دەپ ئويلىدىڭلارمۇ؟ 68-ئىزاھاتقا قاراپ باقىلى، قەدىرلىك قېرىنداشلار. يەنى رامىزان ئېيى قۇرئان ئېيىدۇر. قۇرئان ئېيى ئۈچۈن بىز قىلىۋاتقان بۇ ئىشلارغا ئاللاھ ساۋاب بېرىدىغانلىقىغا ئىشىنىمىز. تەپسىرلەردە ئاللاھنىڭ بىلىشى، ئاللاھنىڭ ئايرىشى، ئاللاھنىڭ ئوتتۇرىغا چىقىرىشى دەپ ئىزاھلىنىدۇ، دەپتۇ. بۇنى كۆرۈۋالساڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 68-بەت، 149-ئايەتتىن 153، 69-بەت، 154تىن 157-بەتكىچە ئىكەن. ئى مۆمىنلەر، ئەگەر كاپىرلارغا ئىتائەت قىلساڭلار، ئۇلار سىلەرنى دىندىن ياندۇرىدۇ. شۇنىڭ بىلەن زىيان تارتىپ كېتىسىلەر. ھالبۇكى، سىلەرنىڭ ئىگەڭلار ئاللاھتۇر. ئۇ ياردەمچىلەرنىڭ ئەڭ ياخشىسىدۇر. بىز كاپىرلارنىڭ قەلبلىرىگە قورقۇنچ سالىمىز. چۈنكى ئۇلار ئىلاھلىقىغا ئاللاھ ھېچبىر دەلىل چۈشۈرمىگەن نەرسىلەرنى ئاللاھقا شېرىك قىلدى. ئۇلارنىڭ بارىدىغان يېرى دوزاختۇر. زالىملارنىڭ ئورۇنلىشىدىغان يېرى نېمە دېگەن يامان! ئاللاھ سىلەرگە بەرگەن ۋەدىسىدە تۇردى. سىلەر ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن دۈشمىنىڭلارنى قىرىپ تاشلايتتىڭلار. لېكىن ئاللاھ سىلەرگە سىلەر ئارزۇ قىلغان زەپەرنى كۆرسەتكەندىن كېيىن بوشاڭلىق قىلدىڭلار. بېرىلگەن ئەمر توغرىسىدا تالاش-تارتىش قىلىشتىڭلار ۋە ئىتائەتسىزلىك قىلدىڭلار. ئىچىڭلاردىن بەزىلەر دۇنيانى كۆزلەيتتى، بەزىلەر ئاخىرەتنى كۆزلەيتتى. ئاندىن ئاللاھ سىناش ئۈچۈن سىلەرنى مەغلۇبىيەتكە ئۇچراتتى ۋە بۇنىڭ بىلەن بىرلىكتە سىلەرنى ئەپۇ قىلدى. ئاللاھ مۆمىنلارغا ئىلتىپات قىلغۇچىدۇر. سىلەر ھېچكىمگە بۇرۇلۇپ قارىماستىن يۇقىرىقى تەرەپكە قاچاتتىڭلار. رەسۇلۇللاھ ئارقاڭلاردىن سىلەرنى چاقىراتتى. شۇنىڭ بىلەن ئاللاھ غەم ئۈستىگە غەم بېرىپ، سىلەرنى جازالىدى. ئاللاھ بۇنى قولۇڭلاردىن كەتكەن زەپەرگە ۋە بېشىڭلارغا كەلگەن مۇسىبەتكە قايغۇرماسلىقىڭلار ئۈچۈن قىلدى. ئاللاھ قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. يەنى ئاللاھ جازالىسا، ئاشۇنداق ئۆزىمىزنىڭ قىلغان قىلمىشى تۈپەيلىدىن جازالايدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. 69-بەت، 154-ئايەتتىن، سۈرە ئال ئىمراننىڭ 157-ئايىتىگىچە ئىكەن. ئۇ غەمدىن كېيىن ئاللاھ سىلەرگە شۇنداق بىر خاتىرجەملىك تۇيغۇسى چۈشۈرۈپ بەردىكى، ئىچىڭلاردىن بىر قىسىم كىشىلەرنى مۈگدەك باستى. بىر قىسىم كىشىلەر بولسا جان قايغۇسى بىلەن بولۇپ كەتتى. ئاللاھ توغرىسىدا جاھىلىيەت دەۋرىدىكى گۇمانلىرىغا ئوخشاش ناتوغرا گۇمانلار پەيدا بولدى ۋە بۇ ئىشتا بىزنىڭ بىر پىكرىمىز بارمۇ دېيىشتى. ئېيتقىنكى، پۈتۈن ئىش ئاللاھقا ئائىتتۇر. ئۇلار ساڭا ئوچۇق دېمىگەن نەرسىلەرنى ئىچىدە ساقلايدۇ ۋە ئۆزئارا بۇ ئىشتا بىزنىڭ پىكرىمىز دىققەتكە ئېلىنسا ئىدى، بۇ يەردە ئۆلتۈرۈلمىگەن بولاتتۇق دېيىشىدۇ. ئېيتقىنكى، ئەگەر ئۆيلىرىڭلاردا بولغان بولساڭلارمۇ، ئۆلتۈرۈلۈشى يېزىلغان كىشىلەر چوقۇم ئۆلىدىغان يەرلىرىگە چىقاتتى. ئاللاھ دىلىڭلاردىكىنى سىناش ۋە قەلبىڭلاردىكىنى پاكلاش ئۈچۈن بۇلارنى بېشىڭلارغا كەلتۈردى. ئاللاھ دىللاردىكىنى بىلگۈچىدۇر. ئىككى قوشۇن مەيدانغا چۈشكەن كۈنى ئۇرۇشتىن قاچقانلىرىڭلارغا بولسا، ئۇلارنى بەزى خاتالىقلىرى تۈپەيلىدىن شەيتان تېيىلدۇرۇشقا ئۇرۇنغان ئىدى. ئاللاھ ئۇلارنى ئەپۇ قىلدى. ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، ھەلىمدۇر. ئى مۆمىنلەر! سەپەر ئۈستىدە ئۆلۈپ كەتكەن ياكى غازاتلاردا ئۆلتۈرۈلگەن قېرىنداشلىرى توغرۇلۇق، ئۇلار يېنىمىزدا بولسا ئىدى، ئۆلمەيتتى ھەم ئۆلتۈرۈلمەيتتى دېگەن كاپىرلارغا ئوخشاش بولماڭلار. ئاللاھ بۇ چۈشەنچىنى ئۇلارنىڭ قەلبلىرىنى بىئارام قىلىدىغان بىر ھەسرەتكە ئايلاندۇردى. ئاللاھ ئۆلتۈرىدۇ، تىرىلدۈرىدۇ. ئاللاھ قىلمىشىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاللاھ يولىدا ئۆلتۈرۈلسەڭلار ياكى ئۆلسەڭلار، سىلەرگە ئاللاھ تەرىپىدىن ئاتا قىلىنىدىغان مەغپىرەت ۋە رەھمەت ئۇلارنىڭ توپلىغان نەرسىلىرىدىن ياخشىدۇر. 70-بەت، 158-ئايەتتىن 65-ئايەتكىچە ئىكەن. سۈرە ئال ئىمران. 71 بولسا 166دىن 73كىچە، 72 بولسا 74تىن 80گىچە، 180گىچە، 73-بەت بولسا سۈرە ئال ئىمراننىڭ 181دىن 184كىچە ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. تۆت بەت قېلىپ قالدى. مۇشۇ تۆت بەتنى ئوقۇۋەتسەك، ئىنشائاللا، بۈگۈنكى سەككىزىنچى ھالقىمىز تۈگەيدۇ. يەنى ئاللا يولىدا ئۆلتۈرۈلسەڭلار ياكى ئۆلسەڭلار، سىلەرگە ئاللا تەرىپىدىن ئاتا قىلىدىغان مەغپىرەت ۋە رەھمەت ئۇلارنىڭ توپلىغان نەرسىلىرىدىن ياخشىدۇر، دەپتۇ ئاللا سۇبھانەھۇ تائالا. 70-بەتتە 158-ئايەت، سۈرە ئال ئىمراننىڭكى. سىلەر ئۆلسەڭلارمۇ، ئۆلتۈرۈلسەڭلارمۇ، ئاخىرى ئاللاھنىڭ ھۇزۇرىغا توپلىنىسىلەر. سەن ئاللاھنىڭ رەھمىتى بىلەن ئەگەشكۈچىلىرىڭگە سىلىق مۇئامىلە قىلدىڭ. ئەگەر سەن قوپال، باغرى قاتتىق بولغان بولساڭ، ئۇلار سەندىن يىراقلىشىپ كېتەتتى. ئۇلارنى ئەپۇ قىلغىن، ئۇلار ئۈچۈن ئاللاھتىن مەغپىرەت تىلىگىن، ئىشلىرىڭدا ئۇلار بىلەن كېڭەشكىن. بىر قارارغا كەلسەڭ، ئاللاھقا تەۋەككۈل قىلغىن. ئاللا ئۆزىگە تەۋەككۈل قىلغۇچىلارنى ياخشى كۆرىدۇ. ئاللا سىلەرگە ياردەم بەرسە، سىلەرنى ھېچكىم يېڭەلمەيدۇ. ئاللا سىلەرنى ياردەمسىز قويسا، ئۇنىڭدىن كېيىن سىلەرگە كىم ياردەم بېرىدۇ؟ مۆمىنلار ئاللاھقىلا تەۋەككۈل قىلسۇن. ھېچبىر نەبى غەنىيمەتكە ئەسلا خىيانەت قىلمايدۇ. كىم غەنىيمەتكە خىيانەت قىلسا، قىيامەت كۈنى ئۇ خىيانەت قىلغان نەرسىسىنى ئېلىپ كېلىدۇ. ئاندىن ھەر كىشىگە قىلغان ئەمىلىنىڭ جازاسى ياكى مۇكاپاتى تولۇق بېرىلىدۇ. ھېچكىم زۇلۇم قىلىنمايدۇ. ئاللاھنىڭ رازىلىقىغا ئېرىشكەن كىشى ئاللاھنىڭ غەزىپىگە ئۇچرىغان ۋە بارىدىغان جايى جەھەننەم بولغان كىشى بىلەن ئوخشاش بولامدۇ؟ جەھەننەم نېمە دېگەن يامان جاي! ئۇلارنىڭ ئاللاھنىڭ ھۇزۇرىدىكى دەرىجىلىرى ئوخشاش ئەمەس. ئاللا ئۇلارنىڭ قىلمىشلىرىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاللا مۆمىنلەرگە ئۆز ئىچىدىن بىر ئەلچى ئەۋەتىپ، ناھايىتى چوڭ ئىنئام قىلدى. ئۇ ئەلچى ئۇلارغا ئاللاھنىڭ ئايەتلىرىنى تىلاۋەت قىلدى. ئۇلارنى پاكلايدۇ، ئۇلارغا كىتابنى ۋە ھېكمەتنى ئۆگىتىدۇ. ھالبۇكى، ئۇلار بۇنىڭدىن ئىلگىرى ئوپئوچۇق بىر ئازغۇنلۇقتا ئىدى. سىلەر دۈشمەنلىرىڭلارغا يەتكۈزگەن مۇسىبەتنىڭ يېرىمى بېشىڭلارغا كەلگەن ئىدى. بۇ قەيەردىن كەلدى دېدىڭلار. ئۇلارغا ئېيتقىنكى، بۇ ئۆزۈڭلاردىن كەلدى. ئاللا ھەر نەرسىگە قادىردۇر. 70-بەتتە بىر ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. 71-بەتكە ئۆتىمىز. سۈرە ئەل ئىمراننىڭ 166- ۋە 173-ئايىتىگىچە. ئىككى قوشۇن ئۇرۇشقان كۈنى بېشىڭلارغا كەلگەن مۇسىبەت ئاللانىڭ رۇخسىتى بىلەن كەلدى. بۇ ئاللاھنىڭ مۆمىنلەرنى بىلىشى ئۈچۈندۇر. مۇناپىقلارنىمۇ بىلىشى ئۈچۈندۇر. ئۇ مۇناپىقلارغا، «كېلىڭلار، ئاللاھ يولىدا ئۇرۇشۇڭلار ياكى ئۆزۈڭلارنى ۋە ئائىلەڭلارنى قوغداڭلار» دېيىلسە، «بىز ئۇرۇش بولۇشىنى بىلگەن بولساق، سىلەرگە قېتىلاتتۇق» دېيىشتى. ئۇلار ئۇ كۈنى ئىماندىن كۇفرىغا بەكرەك يېقىن ئىدى. ئېغىزلىرى بىلەن قەلبلىرىدە يوق نەرسىلەرنى سۆزلەيتتى. ئاللاھ ئۇلارنىڭ يوشۇرۇۋاتقان نەرسىلىرىنى ئوبدان بىلگۈچىدۇر. ئۇلار شۇنداق كىشىلەركى، ئۇرۇشقا چىقىپ كەتكەن قېرىنداشلىرى توغرىسىدا، «ئۇلار بىزنىڭ پىكرىمىز بويىچە ئىش قىلغان بولسا ئۆلتۈرۈلمەيتتى» دېدى. ئۇلارغا ئېيتقىنكى، ئەگەر سۆزۈڭلار توغرا بولسا، ئۆلۈمنى ئۆزۈڭلاردىن دەپئى قىلىپ بېقىڭلار. ئاللاھ يولىدا ئۆلتۈرۈلگەنلەرنى ئۆلۈكلەر دەپ ئويلىما. بەلكى ئۇلار رەببىنىڭ ھۇزۇرىدا تىرىكلەردۇر، بېرىلگەن رىزىقتىن بەھرىمەن بولماقتىدۇر. ئاللاھ ئاتا قىلغان نېمەتلەر بىلەن خۇرسەن بولماقتىدۇر. ئارقىلىرىدىن يېتىشمىگەن مۇجاھىدلارغا سىلەرگە قورقۇنچمۇ يوق، غەم-قايغۇمۇ يوق دەپ خۇش خەۋەر بېرىشنى ئارزۇ قىلىدۇ. ئۇلار يەنە ئۇ مۇجاھىدلارغا ئاللاھنىڭ نېمىتى، پەزلى ۋە ئاللاھنىڭ مۆمىنلەرنىڭ ئەجرىنى زايە قىلىۋەتمەيدىغانلىقى بىلەن خۇش خەۋەر بېرىشنى ئارزۇ قىلىدۇ. مۆمىنلەرنىڭ ئەجرىنى زايە قىلىۋەتمەيدىغانلىقىنى بىلەن خۇش خەۋەر بېرىشنى ئارزۇ قىلىدۇ. ئۇلار شۇنداق كىشىلەركى، ئۇرۇشتا يارىدار بولغاندىن كېيىنمۇ ئاللاھنىڭ ۋە رەسۇلۇللاھنىڭ دەۋىتىنى قوبۇل قىلدى. مۆمىنلەرنىڭ ئىچىدىن مانا مۇشۇنداق ياخشى ئىش قىلغان ۋە تەقۋادارلىق قىلغانلار ئۈچۈن ناھايىتىمۇ چوڭ مۇكاپات بار. ئۇلار يەنە شۇنداق كىشىلەركى، ئىنسانلار ئۇلارغا، دۈشمەنلىرىڭلار سىلەرگە ھۇجۇم قىلىش ئۈچۈن قوشۇن توپلىدى، ئۇلاردىن قورقۇڭلار دېيىلسە، بۇ سۆزدىن ئىمانلىرى تېخىمۇ كۈچىيىپ، بىزگە ئاللاھ كۇپايە، ئۇ نېمە دېگەن ياخشى يۆلەنچۈك، دېدى. قەدىرلىك قېرىنداشلار، بۇ يەردە بىر نېمە يوقكەن، لېكىن مانا ما سۆزى، يەنى بىزنى، يەنى دۈشمەن سانىغانلارغا قارىتا دېيىلگەن گەپ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇلاردىن قورقۇڭلار دېيىش نېمە دېدى؟ بىزگە ئاللاھ كۇپايە، ئۇ نېمە دېگەن ياخشى يۆلەنچۈك دېدى، ئىمانى تېخىمۇ كۈچىيىپ ماڭدى. 72-بەت، سۈرە بەقەرە، سۈرە ئال ئىمراننىڭ 174-بېتىدىن، ئايىتىدىن 180-ئايىتىگىچە. شۇنىڭ بىلەن ئۇلار ھېچقانداق زىيان-زەھمەتكە ئۇچرىماستىن، ئاللاھنىڭ نېمىتى ۋە پەزلى بىلەن قايتىپ كەلدى ۋە ئاللاھنىڭ رازىلىقىنى ئىزدىگەن بولدى. ئاللاھ چوڭ پەزىل ئىگىسىدۇر. شۈبھىسىزكى، سىلەرگە ئۇ خەۋەرنى ئېلىپ كەلگەن كىشى شەيتاننىڭ دەل ئۆزىدۇر. ئۇ سىلەرنى ئۆز دوستلىرى بىلەن قورقۇتۇشقا تىرىشىدۇ. لېكىن سىلەر مۆمىن بولساڭلار، ئۇلاردىن قورقماي، مەندىن قورقۇڭلار. ئى مۇھەممەد، كۇفرىلىقتا بەسلىشىدىغانلار سېنى غەمكىن قىلمىسۇن. ئۇلار ئاللاھقا ھېچقانداق زىيان يەتكۈزەلمەيدۇ. ئاللاھنىڭ ئىرادىسى ئۇلارغا ئاخىرەتتە ھېچقانداق نېسىۋە بەرمەسلىكتۇر. ئۇلارغا چوڭ ئازاب بار. ئىمانغا كۇفرىنى سېتىۋالغانلار ئاللاھقا ھېچقانداق زىيان يەتكۈزەلمەيدۇ. ئۇلارغا ئەلەملىك ئازاب بار. كاپىرلار ئاللاھنىڭ بىزگە مۆھلەت بېرىشى بىزنىڭ مەنپەئەتىمىز ئۈچۈن دەپ ئويلىمىسۇن. بىز ئۇلارغا تېخىمۇ كۆپ گۇناھ قىلسۇن دەپ مۆھلەت بېرىۋاتىمىز. ئۇلارغا خارلىغۇچى ئازاب بار. ئاللاھ ناپاكنى پاكتىن ئايرىمىغۇچە، سىلەر مۆمىنلەرنى ھازىرقى ئەھۋالىڭلاردا قويمايدۇ. ئاللاھ سىلەرگە غەيىبنىمۇ بىلدۈرمەيدۇ. لېكىن ئاللاھ غەيىبنى بىلدۈرۈش ئۈچۈن ئەلچىلىرىدىن كىمنى خالىسا ئۇنى تاللايدۇ. ئۇنداقتا ئاللاھقا ۋە ئاللاھنىڭ ئەلچىلىرىگە ئىمان كەلتۈرۈڭلار. ئەگەر ئىمان كەلتۈرسەڭلار ۋە ئاللاھنىڭ بۇيرۇقلىرىغا خىلاپلىق قىلىشتىن ساقلانساڭلار، سىلەرگە كاتتا ئەجىر بار. ئاللاھ ئاتا قىلغان نېمەتلەرگە بېخىللىق قىلىدىغانلار بۇ قىلمىشلىرىنىڭ ئۆزلىرى ئۈچۈن پايدىلىق بولىدىغانلىقىنى ئويلىمىسۇن. بۇنىڭ ئاقىۋىتى ئۇلار ئۈچۈن يامان بولىدۇ. ئۇلارنىڭ بېخىللىق قىلغان نەرسىلىرى قىيامەت كۈنى بويۇنلىرىغا ئېسىلىدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەر ئاخىرى ئاللاھقا قالىدۇ. ئاللاھ قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. يەنى پۇل، مال-دۇنياسى بىلەن كۆرەڭلەپ مەيدىسىگە مۇشتىغان قېرىنداشلار مانا مۇ ئايەتلەرنى ئوقۇسا بولىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. سۈرە ئەل ئىمراننىڭ 181-ئايىتىدىن 186-ئايىتىگىچە بولغان بۆلەك 73-بەتتە ئىكەن. شۈبھىسىزكى، ئاللاھ پېقىر، بىز باي دېگەنلەرنىڭ سۆزىنى ئاڭلىدى. شۈبھىسىزكى، ئاللاھ پېقىر، بىز باي دېگەنلەرنىڭ سۆزىنى ئاڭلىدى. بىز ئۇلارنىڭ سۆزلىرىنى ۋە نەبىيلەرنى ناھەق ئۆلتۈرگەنلىكىنى يازىمىز ۋە مۇنداق دەيمىز: كۆيدۈرگۈچى ئازابنى تېتىڭلار. بۇ ئۆزۈڭلار قىلغان گۇناھلار تۈپەيلىدىندۇر. شۇنداقلا ئاللاھنىڭ بەندىلىرىگە زۇلۇم قىلغۇچى ئەمەسلىكى سەۋەبىدىندۇر. ئۇلار شۇنداق كىشىلەركى، ئاللاھ بىزنى ئاسماندىن چۈشكەن ئوت كۆيدۈرۈۋېتىدىغان بىر قۇربانلىق مۆجىزىسى كۆرسەتمىگۈچە ھېچبىر ئەلچىگە ئىشەنمەسلىككە بۇيرۇغان، دېدى. ئۇلارغا ئېيتقىنكى، مەندىن ئىلگىرى سىلەرگە نۇرغۇن ئەلچىلەر روشەن مۆجىزىلەرنى ۋە سىلەر دېگەن مۆجىزىنى ئېلىپ كەلدى. ئەگەر بۇ سۆزۈڭلار توغرا بولسا، ئۇلارنى نېمىشقا ئۆلتۈردۈڭلار؟ ئى مۇھەممەد! ئۇلار سېنى يالغانچى دېسە، سەندىن ئىلگىرى نۇرغۇن ئەلچىلەر يالغانچى دېيىلگەن. ئۇلار مۆجىزىلەرنى، سەھىپىلەرنى ۋە نۇرلۇق كىتابنى ئېلىپ كەلگەن ئىدى. ھەر نەپىس ئۆلۈمنى تېتىغۇچىدۇر. شۈبھىسىزكى، قىيامەت كۈنى سىلەرگە ئەجرىڭلار تولۇق بېرىلىدۇ. ئۇ كۈنى دوزاختىن يىراق قىلىنىپ، جەننەتكە كىرگۈزۈلگەنلەر مەڭگۈلۈك بەختكە ئېرىشكەن بولىدۇ. بۇ دۇنيا ھاياتى ئالدىغۇچى مەنپەئەتتىن باشقا بىر نەرسە ئەمەستۇر. سىلەر مال ۋە جانلىرىڭلاردا ئەلۋەتتە سىناققا دۇچ كېلىسىلەر. ئەھلى كىتابتىن ۋە مۇشرىكلاردىن كۆپ ھاقارەت ئاڭلايسىلەر. ئەگەر سەۋر قىلساڭلار ۋە ئاللاھتىن قورقساڭلار، بىلىڭلاركى، بۇ قىلىشقا تېگىشلىك ئىشلاردىندۇر. قەدىرلىك قېرىنداشلار، يەنى مېۋىلىك دەرەخكە تاش ئاتىدۇ. شۇڭلاشقا بىر ئىشنى ياخشى قىلىپ كېتىۋاتقان ئادەمگە ھەر خىل بەتناملار، ھەر خىل سۆزلەر قىلىنىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بۇ ئەمدى ئاللانىڭ سىنىقى ئىكەن. ئۇلارنى پەقەت بىز نېمە بىلەن ئاشىدىكەنمىز دېسەك، سەبرى بىلەن ئاشىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۆز ۋاقتىدا، 74-بەت. ئۆز ۋاقتىدا، يەنى بۇ سۈرە ئال ئىمراننىڭ 187-ئايىتىدىن 194-ئايىتىگىچە. ئۆز ۋاقتىدا ئاللا كىتاب بېرىلگەنلەردىن، كىتابنى ئىنسانلارغا بايان قىلىڭلار ۋە ئۇنىڭدىن ھېچبىر نەرسىنى يوشۇرماڭلار، دەپ كەسكىن ئەھدى ئالغان ئىدى. لېكىن ئۇلار بۇ ئەھدىگە ۋاپا قىلماي، ئۇ كىتابنى ئازغىنە بەدەلگە سېتىۋەتتى. ئۇلارنىڭ بۇ ئېلىم سېتىمى نېمە دېگەن يامان! سەن يامان ئىش قىلغانلىقى ئۈچۈن خۇشال بولىدىغان، ياخشى ئىش قىلمىغانلىقى ئۈچۈن ماختىنىشنى ياخشى كۆرىدىغانلارنى ئازابتىن قۇتۇلىدۇ دەپ گۇمان قىلما. ئۇلارغا ئەلەملىك ئازاب بار. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ئىگىسى پەقەتلا ئاللاھتۇر. ئاللاھ ھەر نەرسىگە قادىردۇر. شۈبھىسىزكى، ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ يارىتىلىشىدا، كېچە بىلەن كۈندۈزنىڭ ئالمىشىپ تۇرۇشىدا ئەقىل ئىگىلىرى ئۈچۈن چوقۇم ئايەتلەر بار. ئۇ ئەقىل ئىگىلىرى شۇنداق كىشىلەركى، ئۆرە تۇرغان، ئولتۇرغان ۋە ياتقان چاغلىرىنىڭ ھەممىسى ئاللاھنى ياد ئېتىدۇ. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ يارىتىلىشى توغرۇلۇق تەپەككۇر قىلىدۇ ۋە مۇنداق دۇئا قىلىدۇ: رەببىمىز، بۇلارنى بىكارغا ياراتمىدىڭ، سەن ئۇلۇغسەن، بىزنى دوزاخ ئازابىدىن ساقلىغىن. رەببىمىز، سەن كىمنى دوزاخقا كىرگۈزسەڭ، ئۇنى رەسۋا قىلغان بولىسەن. زالىملارنىڭ ھېچ ياردەمچىلىرى بولمايدۇ. رەببىمىز، بىز بىر دەۋەتچىنىڭ رەببىڭلارغا ئىمان ئېيتىڭلار دەپ ئىمانغا دەۋەت قىلغانلىقىنى ئاڭلىدۇق ۋە دەرھال ئىمان ئېيتتۇق. رەببىمىز، گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلغىن، يامانلىقلىرىمىزنى يوققا چىقارغىن، بىزنى ياخشىلارنىڭ قاتارىدا ۋاپات قىلدۇرغىن. رەببىمىز، بىزگە ئەلچىلىرىڭ ئارقىلىق ۋەدە قىلغان نەرسىلىرىڭنى ئاتا قىلغىن. قىيامەت كۈنى بىزنى رەسۋا قىلمىغىن. سەن ۋەدەڭگە ھەرگىزمۇ خىلاپلىق قىلمايسەن. يەنى بۇ يەردە، قەدىرلىك قېرىنداشلار، ياخشى ئىش قىلمىغانلىقى ئۈچۈن ماختىنىشنى ياخشى كۆرىدىغانلارنى ئازابتىن قۇتۇلدى دەپ گۇمان قىلما. ئۇلارغا ئەلەملىك ئازاب بار. 69-ئىزاھاتنى بىر كۆرۈپ باقىلى، نېمە دەپتۇ؟ يەنى 69-ئىزاھاتتا، بۇلار ھەقنى يوشۇرغان، ھەققە بويسۇنمىغان ۋە ھەقنى ئىجرا قىلىشقا توسالغۇ بولغانلىقىدىن خۇشال بولىدىغان، ئاللاھقا بەرگەن ئەھدىسىگە ۋاپا قىلمىغان، ھەقنى ئاشكارا قىلمىغان ۋە توغرىنى تەستىقلىمىغانلىقتىن ماختىنىشنى ياخشى كۆرىدىغان يەھۇدىيلاردۇر، دەپتۇ. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاشۇلارغا مانا كىتابنى ئىنسانلارغا بايان قىلىڭلار ۋە ئۇنىڭدىن ھېچبىر نەرسىنى يوشۇرماڭلار دېسە، ھازىرمۇ ئاشۇنداق قىلىدىغانلار بار. بۇ يەھۇدىيلارلا ئەمەس، مۇسۇلمانلاردىنمۇ ئاللاھنىڭ كىتابىنى يەتكۈزمەي، ئۇنىڭ ئورنىغا باشقا نەرسىلەرنى قويىدىغان ئاينداق كىشىلەرمۇ بار، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا تۈزۈلەر ئەھۋالىمىز، بىزمۇ ياخشى بولۇپ كېتەرمىز. 75-بەتكە كەلدۇق بۇ ئىزاھلىق تەرجىمىدە. بۇ سۈرە ئال ئىمراننىڭ 195-ئايىتىدىن 200-ئايىتىگىچە ئىكەن. يەنى سۈرە ئال ئىمران شۇنىڭ بىلەن تۈگەيدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. شۇنىڭ بىلەن رەببى ئۇلارنىڭ دۇئالىرىنى ئىجابەت قىلىپ مۇنداق دېدى: مەن ئەر بولسۇن، ئايال بولسۇن، سىلەردىن ھېچبىرىڭلارنىڭ ئەمىلىنى زايە قىلىۋەتمەيمەن. سىلەر بىر-بىرىڭلاردىنسىلەر. بۇنىڭغا ئاساسەن مەن ھىجرەت قىلغان، يۇرتلىرىدىن ھەيدەپ چىقىرىلغان، مېنىڭ يولۇمدا ئەزىيەت چەككەن، ئۇرۇشقان ۋە ئۆلتۈرۈلگەنلەرنىڭ يامانلىقلىرىنى يوققا چىقىرىمەن ۋە ئۇلارنى ئاستىدىن ئۆستەڭلار ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرگە كىرگۈزىمەن. بۇ ئۇلارغا ئاللاھ تەرىپىدىن بېرىلگەن مۇكاپاتتۇر. ئاللاھنىڭ ھۇزۇرىدا ياخشى مۇكاپاتلار بار. كاپىرلارنىڭ باياشاتچىلىق ئىچىدە شەھەرمۇ شەھەر كېزىپ يۈرۈشلىرى سېنى ھەرگىزمۇ ئالدىمىسۇن. ئۇ ئازغىنە مەنپەئەتتۇر. ئاخىرى ئۇلارنىڭ ئورۇنلىشىدىغان يېرى جەھەننەمدۇر. ئۇ نېمە دېگەن يامان جاي! لېكىن رەببىدىن قورققانلار ئۈچۈن ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەر بار. ئۇلار ئۇ جەننەتلەردە مەڭگۈ قېلىپ، ئاللاھ تەرىپىدىن كۈتۈۋېلىنىدۇ. ئاللاھنىڭ ياخشى بەندىلىرىگە بېرىلىدىغان مۇكاپاتلىرى بەك ياخشىدۇر. ئەھلى كىتابتىن شۇنداق كىشىلەر باركى، ئۇلار ئاللاھقا، سىلەرگە نازىل قىلىنغان كىتابقا ۋە ئۆزلىرىگە نازىل قىلغان كىتابلارغا ئىشىنىدۇ. ئاللاھقا ئېھتىرام بىلدۈرىدۇ. ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئازغىنە بەدەلگە ساتمايدۇ. ئەنە شۇلار رەببىنىڭ ھۇزۇرىدا مۇكاپاتلىرىنى ئالىدۇ. شۈبھىسىزكى، ئاللاھ ھېسابنى تېز ئالغۇچىدۇر. ئى مۆمىنلەر، سەۋر قىلىڭلار. دۈشمەنلىرىڭلاردىنمۇ بەك چىداملىق بولۇڭلار. جىھادقا تەييار تۇرۇڭلار ۋە ئاللاھتىن قورقۇڭلار، مۇرادىڭلارغا يەتكەيسىلەر. قەدىرلىك قېرىنداشلار، ئى مۆمىنلەر، سەۋر قىلىڭلار، سەۋر قىلىڭلار. دۈشمەنلىرىڭلاردىنمۇ بەك چىداملىق بولۇڭلار. جىھادقا تەييار تۇرۇڭلار ۋە ئاللاھتىن قورقۇڭلار، مۇرادىڭلارغا يەتكەيسىلەر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. سەۋر، سەۋر، سەۋرنى تەۋسىيە قىپتۇ. دېمەك، قۇرئان ئېيى بولغان رامىزان ئېيىدا بىز قۇرئانى كەرىم ۋە ئەنەس ھاجىمنىڭكى ئىزاھلىق تەرجىمىسىنى بىرلىكتە كۆردۇق. بۇ كىتابنى ئۇستۇق بۇغراخان كىتابخانىسىغىمۇ سالغانلىقىدىن خەۋەر تاپتۇق. ئاللاھ ئۇلاردىن رازى بولسۇن. باشقا كىتابخانىلارغىمۇ سالا، شۇ يەرلەردىن سېتىۋالالايسىلەر. چەت ئەلدىكى قېرىنداشلارغا ئېۋەتىپ بېرىۋاتىمىز. بىزدىن تەمىن ئەتسەڭلار بولىدۇ. ئانداق بولسا بۈگۈنكى يەنى سەككىزىنچى، قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى فېيسبۇك قۇرئان ھالقىمىز مۇشۇ يەردە تامام بولدى. ئىپتا قىلغان ئىپتالىرىڭلارنى، زۇۋالەقلىرىڭلارنى ئاللا قوبۇل قىلسۇن. تۇتقان روزىلىرىڭلار ئىنشائاللا سىلەرنىڭكى سالىھ ئەمەللىرىڭلارگە ۋەسىلە بولسۇن، جەننىتىڭلارگە ۋەسىلە بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار، قەدىرلىك قېرىنداشلار.